السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہے؟ صحت طبیعت ٹھیک ٹھاک ہے؟ خیر خیریت ہے؟ تاں دوستو، اڄ ساݙے کول فیصل آباد وچ ماحول اور اپݨا ہوا شوا وی زبردست ہے۔ تے اے میرے نال کوئی دوست شوست وی آئے ودن نا، ذرا انہاں نال وی دیدار کرو نا یار، کیویں لڳدا پئے؟ اے بکھر وچوں مہمان اے وی آیا ودا ہے، وقار خان۔ وقار خان سݨا۔ اللہ دا شکر ہے۔ نال حسن وی بیٹھا ہے۔ وقار خان، موسم کیویں لڳدا پئے؟ موسم زبردست لڳدا پئے۔ ٹھیک ہے۔ سݨا سخاوت خان۔ ٹھیک ٹھاک۔ تو ساݙے کول جی اڄ فیصل آباد دا ماحول ٹھیک ہے۔ ایاز خان، ایاز اوئے، ایاز خان ودا ہے، زبردست۔ تے اے آہدا ہئی میں جیلے توں ولاگ بݨاویں نا اپݨا، تاں اے ایاز خان پٹھان اے آہدے میݙی وی بݨاویں یار۔ تے ماحول زبردست جیڑھا ہے نا، اڄ تھوڑی کو گرمی شرمی تے ہے کونا۔ اے بندہ وی پہچاݨو، اے وی بکھر وچ آیا ودا ہے، سلمان خان، ہے نا جی۔ موسم شوسم تاں اللہ دا کرم ہے، کافی بہتر ہے۔ ہوا شوا چلی کھلوتی ہے، اڄ گرمی تے ایݙی ہے کونا۔ تاں انشاءاللہ وت ملدے ہیں نیکسٹ جیڑھا ہے نا ولاگ وچ۔ اللہ خیر کرے، اللہ حافظ۔